گھوٹکی ءِ دمگ میر پور ماتھیلو ءَ باڑو رونٹی ءِ کچی ءَ پولیس مقابلہ ءَ ڈی ایس پی اوباڑو ءُ ایس ایچ او ہوار پنچ کارندہ بیران بوتگ اَنت۔ ایس ایس پی گھوٹکی تنویر تنیو ءَ گوشتگ کہ لہتیں روچ پیسر اوباڑو ءَ سئے چک ڈنگ ءَ آوار جتگ اَنت۔ چکانی بازیابی ءِ واستہ ٹارگٹڈ آپریشن کنگ بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ پولیس ءِ سرا ارش کنگ بوتگ۔ جمعیت علماء اسلام بلوچستان ءِ صوبائی صدر ءُ بنجاہی وزیر مولانا عبدالواسع ءَ گوشتگ کہ عمران خان ءِ ارش ءِ پٹ ءُ پول ءِ واستہ جے I T جوڑ کنگ بہ بیت۔ عمران خان ءَ ابید ثبوت ءَ مزن وزیر، تہی کارانی وزیر ءُ فوجی آفیسرانی سرا بہتام جتگ۔ چیف جسٹس سپریم کورٹ پاکستان اے ویل ءِ نوٹس ءَ بزوریت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ پاکستان ءِ ہونی آشوب ءَ اوپار کت نہ کنت۔ صدر آئینی عہدہ ءُ سیاسی گلانی پلہ مرزی ءِ واستہ نہ اِنت۔ استیں صدر ءِ کردار جانبدار اِنت ءُ آئی ءِ ثالثی ءَ دومی ادارہ قبول نہ کنت۔ آئین ءِ تہا گچینکاری کنائینگ ءِ راہبند گیشینگ نہ بوتگ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ وزیر آباد ءَ عمران خان ءِ سرا ارش ءَ پد پی ٹی I ءِ جار مہلوک ءَ رد کتگ۔ چیریں کارندہاں ابید لانگ مارچ ءُ زہرشانی ءَ مہلوک ءَ بہر نہ زرتگ۔ نوں ہمے زانگ بیت کہ پی ٹی I ءِ فتنہ انتشار ءَ مہلوک ءِ پلہ مرزی گون نہ اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ نجکاری ءِ کمیشن ودی بوتگیں بازیں اڑاند دور کنگ ءَ وتی کرد ءَ ادا بہ کنت۔ سرکاری ادارہانی نجکاری ءِ معاملہانی چار ءُ ٹپاس کنگ ءِ واستہ ہزانگ ءِ وزیر ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ نجکاری ءِ پیشرفت ءِ اڑاند ءُ این پی پی ایم سی ایل ءُ دگہ ادارہانی نجکاری ءِ عمل ءِ اڑاند ءُ جنجالانی بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ ایف بی آر ءِ چیئرمین عاصم احمد ءَ گوشتگ کہ آؤکیں روچاں ٹیکس ءِ تہا کمی آرگ بیت، ما کوشش کنیں کہ انتظامی صلاحیت پورا کنگ بہ باں۔ تاجرانی واستہ یک تاکدیم ءِ آسان ترین ٹیکس ریٹرن فارم دیم ءِ ہفتگ ءَ آرگ بیت۔ کراچی ءِ دمگ اسٹیل ٹاؤن ءَ پولیس مقابلہ ءَ دو مطلوب ملزم کشگ بوتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ملزم سادہ پوشاکیں ملزم ءُ پولیس کارندہ لٹ ءُ پل کنگ ءَ بوتگ اَنت کہ پسہی کاروائی ءَ دوئیں ملزم کشگ بوتگ اَنت، آہانی یک ہمراہے جستگ۔ ٹی20 ورلڈ کپ ءِ یک ارزشتداریں گوازی ءَ پاکستان ءَ بنگلہ دیش پروش داتگ ءُ سیمی فائنل ءِ واستہ کوالیفائی کتگ۔ بنگلہ دیش ءِ کپتان شکیب الحسن ءَ ٹاس کٹتگ ءُ پیسر بیٹنگ ءِ فیصلہ کتگ۔ بنگلہ دیش ءَ 20 اوورز ءَ ہشت وکٹ ءِ تاوان ءَ 127 رن جوڑ کتگ۔ بنگلہ دیش ءِ نیمگ ءَ نجم الحسن ءِ نیمگ ءَ 54 رن جوڑ کنگ بوتگ ءُ پاکستان ءِ نیمگ ءَ فاسٹ بولر شاہین شاہ آفریدی ءَ چار، شاداب خان ءَ پنچ، افتخار احمد ءُ حارث رؤف ءَ یک یک وکٹے گپتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ وزیر آباد ءَ لانگ مارچ ءِ نیام ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ سرا کوشی ارش ءَ پد من ءَ ہوار تہی کارانی وزیر ءُ ادارہانی آفیسرانی سرا بہتام جنگ بژنی گپے۔ وزیر آباد ویل ءَ ما ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ویل ءَ پد منی پریس کانفرنس معطل داشتگ۔ واشک ءَ جان سلامتی آسراتی جوانیں نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ ایمبولینس نہ بوہگ ءِ سبب ءَ نادراہانی دگہ شہر ءَ برگ ءِ واستہ بازیں جنجال پیش کایاں۔ پی پی ایچ I ہم کارپد ہم جوان نیاں۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ ہچ وڑیں نپ رسگ ءَ نہ اِنت۔ واشک ءِ واستہ سئے ایمبولینس دئیگ بوتگ اَنت، بلے سئیں ایمبولینس ناکارہ اَنت۔ کلات ءِ دمگ دشت محمود ءَ اے نوکیں دور ءِ زند ءِ بنکی آسراتی ءَ زبہر۔ دمگ ءَ آپ، لین، وانگ ءُ زانگ، جان سلامتی ءُ دگہ آسراتی ہم نیست اِنت۔ اسکول نہ بوہگ ءِ سبب ءَ کسانیں چک وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ زبہر ءُ اسکول نہ بوہگ ءِ سبب ءَ چکانی وہد زوال بوہگ ءَ اِنت۔ نصیر آباد ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ لکھاں مردم اثرمند بوتگ ءُ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ من پسند مردماں راشن دئیگ بوہگ ءَ اِنت، بلے اثرمند چک کمک ءَ ڈالچار کنگ بوہگ ءَ اَنت۔ ضلع انتظامیہ ءِ ہلاف ءَ سنی تحریک ءُ درزی یونین ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ ءِ دمگ واد سر محلہ ءِ گرلز پرائمری اسکول ءِ کارگس ناشناسیں مردماں مان داشتگ۔ آس لگگ ءِ سبب ءَ اسکول ءِ درستیں ریکارڈ ستکگ اَنت ءُ پر بوتگ اَنت۔ اسکول ءِ کرسی ءُ الماری ستکگ اَنت۔ اسکول ءِ ہیڈ ماسٹرس ءِ مدعیت ءَ پولیس تھانہ پسنی ءَ ناشناسیں مردمانی ہلاف ءَ ایف I R درج کنگ ءِ درخواست دئیگ بوتگ۔ شہداد کوٹ ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے تباہی آورتگ، برنج ءِ کشار سرجم ءَ تباہ بوتگ اَنت۔ گندیم ءِ کشار ہم اے سال نہ بیت۔ دومی نیمگ ءَ جیکب آباد ءَ گڑی خیرو ءَ آؤکیں لیگاریں آپ شہداد کوٹ ءِ نیمگ ءَ پیداک اِنت۔ ایشی ءِ گرودار کنگ ءِ واستہ ہم سرکاری سطح ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوگ ءَ اِنت۔ یک دستی سر نبشتہ کنگ ءُ عکس جوڑ کنگ اجکھی گپے نہ اِنت، بلے سندھ ءِ تاریخی شہر حیدرآباد ءَ یک انچیں عکسکارے است اِنت کہ آ دوئیں دستانی سرا جوانیں عکس جوڑ کنت۔ حب ءَ آل مکران کراچی اونرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ آل مکران کراچی ٹرک اونرز ایسوسی ایشن ءِ صدر حاجی سفر خان رخشانی ءَ کتگ ءُ دیوان ءَ ایدگہ باسک ہم ساڑی بوتگ اَنت۔ اسلام آباد انتظامیہ ءَ پی ٹی I جلسہ ءُ ننداک جنگ ءِ اجازت دئیگ ءَ مکن کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ ایڈووکیٹ جنرل ءِ نیمگ ءَ درخواست جم دئیگ بوتگ۔ ضلع انتظامیہ ءَ وتی موقف ءَ گوشتگ کہ عمران خان ءِ جان ءَ ہترہ اِنت، پمشکا جلسہ ءُ ننداک ءِ اجازت دئیگ دات نہ کنیں۔ عمران خان ءِ کنٹینر ءِ سرا وزیر آباد ءَ ارش بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ لاہور ءِ شوکت خانم اسپتال ءَ عمران خان ءِ حال پرسی کتگ۔ عارف علوی ءَ دو روچ پیسر سوشل میڈیا ءَ عمران خان ءِ سر کوشی ویل ایر جتگ ءُ گوشتگ کہ عمران خان چرے ارش ءَ اللہ ءَ رکینتگ۔